أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب سجود التلاوة. بۇ تىلاۋەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەجدە قىلىشتىكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بىز ئەمدى ناماز ئوقۇشنىڭكى بابىدا كېتىپ بارتۇق. ناماز ئوقۇش دېگەن پەرز بولىدۇ، سۈننەت بولىدۇ. ئۇنىڭدىن باشقا جۈمە نامىزى، بايرام نامىزى دېگەندەك. مۇشۇنىڭغا ئاساسەن، يەنى ئۇ جۈمە نامىزى تېخى ئوقۇمىدۇق. ئۇنى ئوقۇدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەمدى قۇرئان ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى قۇرئاننىڭكى ھەممىسى ئەمەس، قۇرئاننىڭكى بەزى سۈرىنىڭكى بەزى ئايىتىنى ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەجدە قىلىش ۋاجىپ بولىدۇ. شۇنىڭكى ئۈستىدىكى باب بۇ. مۇتلەق قۇرئانى كەرىمنىڭ ھەممىسى ئوقۇغاندا ئەمەس. قۇرئانى كەرىمدە 14 يەردە، بۇ ھېلىقى 12 دەيدۇ، بەزىلەر 14 دەيدۇ. مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا 14 يەرنىڭكى ئۆزىدە قۇرئانى كەرىمنى مۇشۇنداق تىلاۋەت قىلساق، بىر ئايەت، سەجدە ئايىتى يا بەزى يەردە بىر ئايەت، بەزى يەرنىڭ ئۆزىدە مانا ئىككى ئايەت بولىدۇ. مانا مۇشۇ يەرنى ئوقۇغان ۋاقىتنىڭكى ئۆزىدە يا ئاڭلاپ قالساق شۇ سەجدە ئايىتىنىڭكى ئۆزىنى، بىز ئۇ چاغدا سەجدە قىلىش، نامازدا قانداق سەجدە قىلغان بولساق، مانا شۇنداق سەجدە قىلىش ۋاجىپ. بۇنى نېمە دەيمىز؟ سەجدە تىلاۋەت. يەنى ئۇ سەجدە تىلاۋەتنىڭكى ئۆزىدە مانا قۇلاق قېقىش يوق. سۇبھانەكەللاھۇممىنى، ئەئۇزۇ، بىسمىللا، ئەلھەمدۇ سۈرە قوشۇش يوق. پەقەت شۇ ئاللاھۇ ئەكبەر دەپ قۇلاق قاقىمىز، قۇلاق قېقىپلا شۇ ئاللاھۇ ئەكبەر دەپ سەجدە قىلىمىز. رۇكۇمۇ يوق ھەم. سەجدە يوق، نېمە، رۇكۇ يوق. سەجدە قىلىپلا بىر قاتار شۇنىڭ بىلەن ئۇ يەردە نېمە قىلىمىز؟ ئۇ يەردە قوپىمىز. قوپۇپ شۇ يەنە بىر قاتار بېشىمىزنى كۆتۈرۈپلا ئاللاھۇ ئەكبەر دەپ بېشىمىزنى كۆتۈرىمىز. شۇنىڭ بىلەن بۇ بىر سەجدە. بۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ تۈگەيدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ سەجدە تىلاۋەت. يەنى قۇرئانى كەرىمنى تىلاۋەت ياكى ئاڭلىغان ۋاقتىنىڭكى ئۆزىدە شۇ مەلۇم سۈرىنىڭكى ئايەتلىرىنىڭكى ئۆزىنى مانا سەجدە قىلىش نېمە؟ ئۇ ۋاجىپ. مانا بۇنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ سەجدە تىلاۋەت دەيمىز. بۇ سەجدە تىلاۋەت، يەنى تىلاۋەت قىلغاندا سەجدە قىلىش مانا ۋاجىپ بولىدۇ. قۇرئانى كەرىمنى ئوقۇغان ۋە ئاڭلىغان كىشىلەرگە بۇ نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى، بۇ سەجدە تىلاۋەت دېگەن، يەنى بىر قاتار سەجدە قىلىمىز. ئۇنىڭدا ھېچقانداق شۇ نېمە يوق، قۇلاق قېقىش يوق. ياكى، ئەنە ئايەتتە دېگەندەك، يا سۇبھانەكەللاھۇممە، ئەئۇزۇ، بىسمىللا، ئەلھەمدۇ سۈرە قوشۇش يوق. پەقەت ئاللاھۇ ئەكبەر دەپلا باش، يەنى سەجدە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاللاھۇ ئەكبەر دەپ، مانا بېشىمىزنى كۆتۈرىمىز، شۇنىڭ بىلەن سەجدە تۈگەيدۇ. يەنى بىر قاتار سەجدە قىلساق، رۇكۇمۇ يوق ئۇنىڭدا، شۇنىڭ بىلەن بولىدۇ. بۇ قۇرئانى كەرىمدىكى ئاشۇ 14 يەردىكى ئايەتنىڭكى ئۆزىنى، سۈرىدىكى ئايەت بار. شۇ مەلۇم ھەممىسى ئەمەس. مانا شۇ سۈرىنى، شۇ ئايەتنىڭكى ئۆزىنى ئاڭلىساق ياكى ئۇ ئايەتنىڭكى ئۆزىنى مانا ئوقۇساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە تىلاۋەت قىلىپ، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ۋاجىپ بولىدۇ. بىز ئۇ سەجدە ئايىتىنى ئاڭلاپ تۇرۇپ ياكى ئوقۇپ تۇرۇپ بىز سەجدە قىلمىساق، ئەڭ ئېغىر گۇناھ ئۆتكەزگەنچۇ بولىمىز. شۇڭا ۋاجىپ دېگەن شۇ ئەنە. مانا بۇ سەجدە ئايەت ئەرابنىڭكى ئاخىرىدىدۇر. سۈرە ئەراب بار. سۈرە ئەرابنىڭ ئەڭ ئاخىرىدىكى ئايەتنى ئوقۇساق سەجدە ئايەت بولىدۇ. يەنە بىرسى سۈرە رەئد. ئۇ سۈرە رەئد. ۋە ھازىر ئەمدى سۈرە، مۇشۇ سەجدە ئايىتىنىڭكى بار يەرنىڭكى ئۆزىدە قۇرئانى كەرىمنىڭكى ھەممە يېرىدە، ھەممە قۇرئاننىڭكى نۇسخىلىرىدا ئىشارەت بولىدۇ. بۇنداق سەھىپىنىڭ ما تەرىپىدە سەجدە دەپ ئىشارەت بولۇپ، ھەتتا تۇرۇشنىڭكى ئارىلىقىدا مۇنداق يوغان مۇنداق قىلىپ قويىدۇ. مانا بۇ ئىككى تەرەپكە قاراپ، سەجدە دېگەندىكى ما يەرنى قاراپ، تۇرۇش يوغان باشلىنىدۇ، يەنە بىر تۇرۇش بولسا يوغان تۈگەيدۇ، شۇنى ئوقۇساق سەجدە ۋاجىپ بولىدۇ دېگەن گەپ. بۇنداق بىر ھازىر ناھايىتى ئاسانلىشىپ كەتتى. ئۇ، نېمىدە، ئىشارەت، بەلگە قويۇلۇپ كەتتى. يەنە بىرسى دېگەندە سۈرە نەھلدە. سۈرە نەھلدە بار. بەنى ئىسرائىل، يەنى سۈرە ئىسرا دەيمىز. سۇبھانەللەزى، بۇنىڭدا بار. سۈرە بەنى ئىسرائىل، ئۇ يەردە بار. سۈرە مەريەمدە بار. شۇ شۇنىڭدەك سۈرە ھەجنىڭكى ئەۋۋالقىسى بار. ئەمدى سۈرە ھەجدە ئىككى دانە ئايەت بار. شۇ ھېلىقى سەجدىگە ئالاقىدار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە شۇ ھېلىقى سۈرە ھەجنىڭكى باش تەرىپىگە ئايەت ئوقۇساق سەجدە ۋاجىپ دەيمىز. قالغان مەزھەپتىكىلەر ئىككىلىسىنى ئوقۇساق، ئۇ چاغدا ۋاجىپ دەيدۇ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن سۈرە پۇرقاندا بار بىر ئايەت. ئۇنى ئوقۇساق ھەم ۋاجىپ بولىدۇ. يەنە بىر سۈرە نەملىدە بار. يەنە بىر سۈرە ئەلىپ لام مىم تەنزىلۇن دېگەن ئايەت سۈرىدە بار. يەنە بىرسى سادتا بار. يەنە بىرسى ھا مىم سەجدىدە بار. يەنە بىر سۈرە، سۈرە نەجمىدە بار. يەنە بىر سۈرە، سۈرە ئىنشىقاق. ئىنشىقاق دەيدۇ، يەنى ئىزا سەما ئۇنشەققەتنى ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە بار. مانا ئەڭ ئاخىرى سۈرە ئەلەق. يەنى ئىقرا بىسمىنى ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەڭ ئاخىرقى ئايەتنىڭكى بىر پارچىسى. مانا ئاشۇنى ئوقۇساق نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. ھەممىنى ئەمەس. ئاشۇ بىر ئايەتنى ھەممىنى ئوقۇمايمىز. كەللا دەپ توختىغاندىن كېيىن ئۇنىڭدىكى ئايەتنى ئوقۇساق، ئۇنىڭدىكى پارچىنى ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەجدىچۇ ۋاجىپ بولىدۇ. يەنى دېمەك، مۇشۇ يەردىكى، مانا بۇ ھېلىقى يەنى مۇشۇ يەردىكى 13 سۈرە بار. مۇشۇ 13 سۈرىنىڭكى ئىچىدىكى شۇ ئايەتنى، سەجدە دېگەن ئايەتنى بەلگە قىلغان شۇ ئايەتنى ئوقۇساق، ھەم ئوقۇغۇچىغا، ھەم ئاڭلىغۇچى نېمە بولىدۇ؟ ئۇ ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ سەجدە تىلاۋەتنىڭكى شەرتلىرى نامازنىڭكى شەرتلىرىگە ئوخشاشتۇر. مەسىلەن، ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا بىز نېمە شەرت بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ تەھارەت ئېلىش ۋاجىپ، شەرت بولىدۇ. تەھارەتسىز ناماز ئوقۇساقچۇ بولمايدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن سەجدە تىلاۋەت قىلماقچى بولغان ئادەم، يەنى تىلاۋەت قىلىپ سەجدە قىلماقچى بولغان ئادەم، جەزمەن ئۇ ئادەمنىڭكى تەھارەت ئېلىشى، كىيىم-كېچەكنىڭكى پاكىز بولۇشى، بەدەننىڭ پاكىز بولۇشى، جاينىڭ پاكىز بولۇشى، ئۆرەتنىڭ پاكىز بولۇشى دېگەندەك نامازنىڭ سىرتىدىكى ئاشۇ ئالتە دانە پەرزنى قىلىش كېرەك، بولۇشى كېرەك. مانا بۇ نېمە ئۇ؟ نامازنىڭ سىرتىدىكى شەرتلەر. بۇ سەجدە تىلاۋەت قىلىپ، يەنى قۇرئانى كەرىم ئوقۇغان ۋاقتىمىزدا ئاشۇ ئايەتنى ئوقۇغان سەجدە قىلغان ۋاقتىمىزدا شۇ ئادەمنىڭ ئاشۇ شەرت بولچۇ بولۇشى كېرەك. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىكى سەجدىچۇ قىلىدۇ. ئۇ ئادەمنىڭ تەھارىتى بولماي تۇرۇپ سەجدە قىلىشقا بولمايدۇ. مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى، مەسىلەن، ئۆرەت جايىنى ياپماي تۇرۇپ قىلىشقا بولمايدۇ. ئۇ ئادەمنىڭكى قەلبى تەرەپ قاراپ تۇرۇپ سەجدە قىلسا، سەجدە تىلاۋەت، يەنى تىلاۋەتنى سەجدە قىلسا ئۇچۇ ھەمچۇ بولمايدۇ. يەنى بۇ مۇھىم. ئەمدى بۇ سەجدە تىلاۋەت قازاسىنى قىلىنىدۇ. ئۇنى ئەگەر شۇ ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ياكى ئاڭلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇ سەجدىنىچۇ قىلالماپتۇ. قىلالمىغان بولسا بىر ۋاقىت، ۋاقىت ئۆتۈپ كېتىپتۇ. يا 3-4 سائەت، يا بىرەر ئىككى كۈن ئۆتۈپ كەتكەن بولسا، دەرھال ئۇ ئادەم يادىغا كەچكەن بولسا، شۇنىچۇ قىلىۋېتىش كېرەك. ئەمدى خوش، قازاسى قىلىدىغان بولدى. ئەگەر بۇ سەجدە ئايىتىنى بىر ئىمام نېمە قىپتۇ؟ ئوقۇپتۇ. مەسىلەن، ئىمام، مانا ئىمام بولغان ئادەم، مانا بۇ نامازگەر بىلەن خۇپتە نېمىنىكى، شۇ پېشىن نامىزىدا قىرائەتنى مەخپىي ئوقۇيدۇ. ئۇ چاغدا مەخپىي ئوقۇغاندىن كېيىن، ئىقتىدا قىلغان ئادەم ئۇنى بىلمەيدۇ-دە. بىلمىگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام ئەمدى ئاشۇ سەجدە ئايىتى ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلىدۇ دېسە، كەينىدىكى ئىمام ئۆزى، يەنى ئىمام ۋە كەينىدىكى ئادەم ئۆزىمۇ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا سەجدە قىلىدۇ. ۋە ياق، ئىقتىدا قىلغان ئادەمنىڭ، بۇ نېمە قىلغىنى بۇ ئىمام ئاخۇنۇمنىڭكى؟ بىز ئۇ سەجدە ئايىتىنى ئوقۇغاندا بىز ئاڭلىمىساق سەجدە قىلمايمىز دېمەيدۇ. نېمە قىلىدىكەن؟ سەجدە قىلىدىكەن. ئەمما ئىمام ئاشكارا ئوقۇيدىغان ناماز بار. مەسىلەن، نامازشام، خۇپتەن، بامدات، جۈمە نامىزى، بايرام نامىزى. مانا بۇنىڭدا ئۇ ئادەم سەجدە ئايىتى ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمام ھەم ئۆزى قىلىدۇ، ھەم ئىمام يا ئىقتىدا قىلغان ئادەملەر قىلىدۇ. ئۇ ئىقتىدا قىلغان ئادەم ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن ئۇ سەجدە قىلىش نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاجىپچۇ بولىدۇ. ئەگەر ئەمدى بۇ سەجدە ئايىتىنى ئىقتىدا قىلغان ئادەم ئىمامنىڭ كەينىدە تۇرۇپ ئوقۇپ كەپتۇ. ئەمدى ئۇ مەخپىي ئوقۇيدىغان يەرنىڭكى ئۆزىدە، يەنى مەخپىي ئوقۇيدۇ يا قىرائەتنى، مەسىلەن، پېشىن بىلەن ئەسىردە. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولدى؟ بۇ ئادەم ئەسلى ئوقۇماسلىقى كېرەك. ئىمام، ئىقتىدا قىلغان ئادەم قىرائەت ئوقۇماي، ئىمامنىڭكى شۇ قىرائەتنى ئەگىشىپ تۇرۇشى كېرەك. ئەمدى بۇ ئادەم نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ئوقۇپ كەپتۇ. سەجدە ئايىتىنى ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ سەجدە قىلمايدۇ. ئىمام ئاخۇنۇم ھەم ھېلىقى نېمە، ھېلىقى ئۆزى ئىقتىدا قىلغان ئادەم ھەر ئىككىلىسى سەجدىچۇ قىلمايدۇ. مەن سەجدە قىلماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، مەن نامازنىڭ ئىچىدە مەن نېمە قىلىپ قالدىم؟ ئايەتنى، سەجدە ئايىتىنى ئوقۇپ قالدى. ئانداق بولغاندىن كېيىن، ئىمام ئاخۇنۇم قىلمىسا مەن قىلاي دەپ ئۆزى مۇنداق قىلىپ قىلمايدۇ. چۈنكى ئۇ ئادەم ناماز ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە نېمە دېدى؟ نىيەت قىلدىم، ھازىر ئىمامغا ئىقتىدا قىلدىم، نېمە؟ ئىمامغا دەيدۇ. ئىقتىدا قىلدىم دەپ نامازنى ئىمامغا تاپشۇرغاندىن كېيىن، ئىمامغا ئەگىشىدۇ ھەممە نەرسىنىڭكى ئۆزىدە. ئانداق بولغاندىن كېيىن ئىمامغا ئەگەشمىگەن بولسا، ئۇ چاغ ئىقتىدا قىلغان بولمايدۇ. شۇڭا ئۇ ئادەمنىڭكى ئۆزى نامازنىڭ ئىچىدە ئاشۇنداق سەجدە ئايىتى ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ھەم ئىمامغا سەجدىچۇ قىلمايدۇ ئەمدى. بۇ. ئەمدى ئىمام ئوقۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئىمام ھەم سەجدە قىلغان، نېمە، ئىقتىدا قىلغان ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا سەجدىچۇ قىلىدۇ. ۋە ئەگەر بۇ سەجدە ئايىتىنى مانا نامازنىڭكى ئىچىدە ئەمەس ئادەم ئاڭلاپتۇ. مەسىلەن، ما يەردە بىر ئادەم ناماز ئوقۇۋېتىپتۇ. ناماز ئوقۇغان ۋاقتىدا بۇ ئادەم ئەلھەمدۇنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن سۈرە قوشۇپ، سۈرە قوشقان ۋاقتىدىكى ئۆزىدە قانداق قىپتۇ؟ شۇ سەجدە بار ئايەتنى، سۈرىنى ئوقۇپ كەپتۇ-دە، مەسىلەن، ئىقرانى. ئوقۇپ قالغان بولسا، مانا ناماز ئوقۇمىغان، يېنىدا ئولتۇرغان ئادەم ئاڭلاپ كەپتۇ. تامام، ئاڭلاپ قالغان بولسا، مانا ئىمام ئاخۇنۇم، ناماز ئوقۇغان ئادەمغۇ سەجدە قىلىدۇ. ئۆزىنىڭ سەجدىسى تامام بولىدۇ. ئەمدى تىڭشىغان ئادەممۇ ئۇ چاغ ئۆزى نېمە قىلىدۇ؟ سەجدە قىلىش ۋاجىپ بولىدۇ. سەجدە قىلمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى نامازدا بىر ئادەم مانا سەجدە ئايەت ئوقۇغان ۋاقتىمىزدا ئەڭ ئاخىرقى سۈرىدىكى، ئەڭ ئاخىرىدىكى ئايەت سەجدە ئايىتى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايرىم سەجدە قىلمىسىمۇ بولىدۇ. ئۇ نېمىشقا؟ نامازنىڭ ئىچىدىكى سەجدە، سەجدە تىلاۋەتكە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. شۇ نامازنىڭ سەجدىسى، سەجدە تىلاۋەت، ئايەتنى ئوقۇغان سەجدىگە مەن سەجدە قىلمىسىمۇ، سەجدىسى ئانىڭغىچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن سەجدە ئايىتىنى ئوقۇدۇم، ئاندىن كېيىن ما نامازنىڭ سەجدىسى، ماۋۇ تىلاۋەت قىلغان سەجدىسى دەپ ئايرىم ئىككى سەجدىچۇ قىلمايدۇ. ئاشۇ بىر سەجدە ياكى رۇكۇ ئاشۇ يۈزىچۇ بولۇۋېرىدۇ. ئەگەر بۇ سەجدە ئايەتنى ناماز ئوقۇغۇچى ئادەم ئاڭلاپتۇ، ئۇ شۇ ئادەم بىلەن نېمە ئەمەسكەن؟ نامازىچۇ بىر ئەمەسكەن. مەسىلەن، ما يەردە ناماز ئوقۇۋاتقان ئادەم، ناماز ئوقۇمىغان ئايەت بىر ئادەم شۇ سەجدە ئايەتنى ئوقۇپتۇ-دە، ئوقۇغاندىكى بۇ ناماز ئوقۇغۇچى ئادەم قۇلىقىغا كىرىپ كەپتۇ سەجدە ئايەت. ئۇ چاغدا قانداق قىلىدۇ دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ما ناماز ئوقۇۋاتقان ئادەم ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاڭلىغان سەجدە ئايىتىنىڭكى ئۆزىنىڭ سەجدىسىنىچۇ قىلىدۇ. مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. چۈنكى ئاڭلاپ قالدى-دە، ئەمدى ئۇ ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن يۇقىرىدا دېگەندەك قانداق قىلىدۇ ئەنە؟ ئۇ ئوقۇغان ھەم ئاڭلىغان ئادەم سەجدە قىلدى دېدۇق. ئادەمنىڭكى ئۆزى ئۇ ھېلىقى، نېمە بولمىسىمۇ، نامازنىڭكى، ناماز ئوقۇمىغان ھالەتتە بولمىسىمۇ، لېكىن نامازنىڭ ئىچىدە ئاڭلاپ قالدى. ئاڭلاپ قالغان نامازنىڭ ئىچىدە قىلىشقا بولمايدۇ. نامازنىڭ ئىچىدە سەجدە، مەن سەجدە ئايەت ئاڭلىدىم، مەن ئۇنىڭغا سەجدە قىلىمەن دېيىشكە بولمايدۇ. نامازنى ئوقۇپ بولدى، ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ئاڭلىغان ئايەتتىكى سەجدىسىنىچۇ قىلىدۇ. ئەمدى بىر ئادەم سەجدە ئايىتىنى ناماز ئوقۇپتۇ. مەسىلەن، ئىقرانى ئوقۇپتۇ يا ئىزا سەما ئۇنشەققەت ئوقۇپتۇ يا. ئوقۇغاندا يادى يوق، ئۇ ئادەم شۇ نامازنىڭ ئىچىدە قىلماپتۇ، سەجدە قىلماپتۇ. ۋاي، بۇ سەجدە قىلمىدىم يا دەپ ئوقۇپلا شۇ نامازنى تۈگىتىۋېتىپتۇ. تۈگىتىۋاتسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ سەجدە تىلاۋەت چۈشۈپ كېتىدۇ. سەجدە قىلمىسىمۇچۇ بولىدۇ. ئۇنىچۇ بولىدۇ. ۋاي مەن، ۋاي مەن، ناماز ئوقۇغان ۋاقتىدا ئوقۇغانتىم، ئۇ چاغنىڭكى ئۆزى سەجدە قىلماپتىمەن دېمەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم سەجدە قىلمىسىمۇ ئۇچۇ بولىدۇ، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن. چۈشۈپ كېتىدۇ دەيدۇ. بىر ئادەم بىر جايدا بىر ئايەتنى بىر قانچە قېتىم تەكرار قىپتۇ. يەنى مىدىرماي. يەنى بىر يەردە تۇرۇپ بىر سەجدە ئايەتىنى نەچچە قېتىم، مەسىلەن، ھاپىز بالىلار دەيدۇ. ھاپىز بولماقچى ئادەمنىڭكى ئۆزى شۇ سەجدە ئايەتنى بىر يەردە تۇرۇپ، ئۇ ئادەم قانچە قاتا تەكرار، 100 قاتا، 200 قاتا، بىكار تۇرماي، يۆتكەلمەيلا، جاي جىم تۇرۇپ نېمە قىلغان بولسا، ئوقۇيۋەرگەن بولسا، تەكرار قىلغان بولسا، ئۇ ئادەمگە بىر سەجدە قىلساقچۇ بولىدۇ. ئۇنىڭغا، مەسىلەن، 100 قاتا ئوقۇدۇڭ، 100 قاتا سەجدە دېمەيمىز. دېمەيمىز. مانا بۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، ئادەم، مەسىلەن، سەجدە ئايىتىنىڭكى ئۆزىنى، بىر يەردە ئەمەس، بىر قانچە يەردە ئوقۇغان بولسا، مەسىلەن، 100 قاتا ئوقۇپتۇ سەجدە ئايىتى بار يەرنى. مەسىلەن، ما يەردە بەش، ئا يەردە 15، ما يەردە 20، ئاشۇنداق ئوقۇغان بولسا، تۆت-بەش قاتا يۆتكىلىپ ئوقۇغان بولسا، قانچە قاتا يۆتكەلگەن بولسا، شۇنچە قاتا سەجدە قىلىدۇ. ئەمما يۆتكەلمەي، جاي جىم تۇرۇپ، ئاشۇ ئايەت قانچە قاتا ئوقۇۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ بىر قاتا سەجدە قىلسىچۇ بولۇۋېرىدۇ. ئەمدى خوش، سەجدە قانداق دەيدۇ. قاچانكى بىر ئادەم ئاشۇ سەجدە ئايەتنى ئاڭلاپتۇ يا ئوقۇپتۇ. ئوقۇغان بولسا سەجدە قىلىشنى ئىرادە قىلسا، ئەمما سەجدە تىلاۋەت قىلمىسام بولمايدىكەن، دېگەن بولسا، ئۇ ئادەم ئاللاھۇ ئەكبەر دەپ تەكبىر ئېيتىدۇ، سەجدە قىلىدۇ. شۇڭا تۈگىدى. بىر قاتار سەجدە قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم سەجدىدىن باشنى كۆتۈرۈش ئۈچۈن يەنە بىر قات تەكبىر ئېيتىدۇ ۋە بېشىنى كۆتۈرىدۇ. شۇنىڭ بىلەن سەجدىدىن قىلدى، تۈگىدى. ئاللاھۇ ئەكبەر دەپ سەجدە قىلدى. ئاندىن سۇبھانە رەببىيەل ئەلانى ئوقۇيدۇ، ئەڭ ئاز ئۈچ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئاللاھۇ ئەكبەر دەپ بېشىنى كۆتۈرىدۇ، بۇ سەجدە تۈگىدى. سەجدە تىلاۋەت دېگەن مۇشۇ ئەمدى. بىر قاتار سەجدە قىلساقلا، شۇ ئاللاھۇ ئەكبەر بىلەن، ئاللاھۇ ئەكبەر بىلەن قوپۇش بىلەن، ئاللاھۇ ئەكبەر بېشىنى قويۇش بىلەن بۇ تۈگەيدۇ سەجدە تىلاۋەت. شۇنداق ئاسان. ئەمما بۇنىڭغا جەزمەن نامازنىڭكى ئوقۇغۇچى ئادەمنىڭ شەرتلىرى بار، ئەنە، نامازنىڭكى ئالدىدا. ئۇ ئادەم قانداق بولۇشى كېرەك؟ تاھارەتنى پاكىز بولۇشى كېرەك، بەدىنى پاكىز بولۇشى كېرەك، كىيىمى پاكىز بولۇشى كېرەك، قىبلىغا ئالدىنى قىلىشى كېرەك، ئۆرەت جايى نېمە، يېپىلىشى كېرەك دېگەن گەپ. مانا مۇشۇ شەرت تېپىلسا، ئاندىن كېيىن بۇ ئادەم شۇ سەجدە تىلاۋەت قىلىدۇ. نېمىشقا دېسە، چۈنكى سەجدە تىلاۋەتمۇ نامازنىڭ نېمىسى ئۇ؟ بىر پارچىسى. نامازنىڭ بىر پارچىسى بولغاندىن كېيىن، نامازغا نېمە شەرت كەتكەن بولسا، بۇ سەجدە تىلاۋەتكىمۇ شۇ نەرسە شۇ كېلىدۇ دەيدۇ. مانا ھەممىمىزنى ئاللا تائالا، مۇشۇ يۇقىرىدا دېيىلگەن مۇشۇ مەسىلىلەرگە، تەلىماتقا رەسمىي ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ پەرزەنتلەردىن قىلسۇن، دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، ۋەتەن ئۈچۈن كۈرەش قىلىدىغان، جىھاد قىلىدىغان، مانا شۇنىڭ ئۈچۈن ئىش ھەرىكەت قىلىدىغان تەقۋا، مۇتتەقى، ئالىم، سالىھ، ئاتا-ئانىسىنىڭ گېپىگە ۋاپادار، نېمىسى ماقۇل دەيدىغان، شەيتان، شەيتانلاشقان ئىنساننىڭكى گېپىگە ئەگەشمەيدىغان، مانا نەمۇنىلىك، مانا ئىزباسارلاردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.